داغیلدی سیم و زری ورشکسته‌لر مثلی. خجالت ایله هر ایل کی قاپینی باغلادیلار، حسین، حسین دئدیلر ائوده. گیزلین آغلادیلار. اگر اشتباه ائله‌مه‌سم، حضرت پیغمبری رؤیادا درک ائله‌دی او کنیز آلان عرب. بیر کیسه پول وئردی بو عربه. او عرب سلام وئردی، امام، حضرت نبی اکرم سلامین آلدی، ولی اوزون دؤندردی. عرض ائله‌دی: «آقاجان، من نه خطا ائله‌میشم، مندن اوز دؤندریرسن؟» دئدی کی، بو قیزی بو گون چوخ ایشله‌دیبسن، یوروبسان بو قیزی. بو پولو گؤتور، بو اوشاغین دا اوره‌یین اله آل، الیوه آلماسین، ایشین یاشدی، بو قیزی چوخ اذیت ائله‌ییبسیز. بو قیزا دئدی کی، بو مسیری ائویزی تانییسان؟ دئدی، بیر قدر یئره‌جن کی، آتامی مندن آییردین، منی آتامدان، اوراجان آپارسان، اورادان او یانا من ائویمیزی تانیرام. و بیر کیسه‌ی زر ده بونا وئردی. یوخودان آییلدی، گؤردو، بلی، همان کیسه بونون رختخوابینین کناریندادیر. گؤتوردو، گلدی. ایندی منظره بوردادیر. او اوشاغی او یئرده کی آلمیشدی، قویدو یئره، اوشاق قاچا-قاچا گلدی، ائولری قاپی دؤیدو. آتا و آنا، مجلس قوتاریب هامی گئدیب ائوینه، بونلار اوتوروبلار، ایکیسی آغلاییرلار، اورکدی دا، بالانین آیریلیغینا دؤزه بیلمز. قاپی دؤیولدو. بونون بیر دنه خطی، الله رحمت ائله‌سین، حاجی رحیم منزوی، اصلاً ادبیات شعری فرق ائله‌ییر. اؤز باشینا منزوی اولماییب کی، هر زادین بیر حکمتی وار، بیر زحمت چکیب، عؤمرون قویوب، یعنی کل زندگی‌سینی وقف ائله‌ییب بو ایشه. کی، قاپی دؤیولدو. آنا درجا هول ائله‌دی، یئریندن قالخدی آیاغا. قاپی دؤین کیمسن؟ گؤردو اؤز قیزینین سسیدیر. آچدی قاپی، نه‌لر اولدو، ننه حالدان گئتدی، فلان بهمان. ایسته‌دی بو قیزین، آنادیر دا، او بزم محبتدیر. حالا او عرب نه‌لر دئدی، او کیسه‌نی تقدیم ائله‌دی. بونلارلا ایسته‌ییرم او آخر بندینی اوخویام کی، چوخ گؤزلدیر. ایسته‌دی آنادیر از روی محبت، اوشاغینین او هؤروکلرین بیر نظمه سالا. دئدی کی، زلفومه ال وورما، ننه غم بهانه‌سیدیر. دئدی کی، زلفومه ال وورما، غم بهانه‌سیدیر. بو ساچلاریم خانیمیم فاطمه نشانه‌سیدیر. دیلده یزید دخترینین اشتیاقی وار. قشنگ قولاق آسین بو شعره. گلسین خرابه منزله، اوردا قوناغی وار. غرق ائیله‌ییب جواهر و الماسا گردنین. بیر 3 یاشیندا خیرداجا قیزدان سوراغی وار. طوق طلا سالیب اؤزونه زینت ائیله‌ییب. نه وار آتا فراغی، نه قارداش فراغی وار. باشینین اوسته چتری آچیب اطرافی دا کنیز. نه یوزده سیلی ردی، نه یاره ایاغی وار. هر بیر قیز ایله صحبت ائدنده هوسلنیر. نه قولدا وار طنابی، نه یاره قولاغی وار. هر گون گئجه صاباحا کیمی کاخیدا یاتیر. نه خیمه‌سی یانیبدی، نه پوزغون تیفاقی وار. گول سیرینه گئدردی، یزیدین قیزی گلیب. گؤردو رقیه‌نین نه گولو وار، نه باغی وار. توپراقلار اوسته صبحه کیمی آج یاتیر گئجه. نه رختخوابی واردی، نه فرش و چراغی وار. شاهزاده‌دیر اؤلوب آتاسی، قارداشی اونون. او خیردا قلبیدن نئچه برجسته داغی وار. بورا باخ. فرشی حصیر، بالیشی خشت خرابه‌دیر. دیوارا یوز قویوبدو، پریشان یایاغی وار. وارد اولوب خرابه‌یه جاه و جلال ایله، گؤردو او نازدانه قیزین غملی چاغی وار. گویا او نازدانه‌یه شأنین بیلیندیریب، غیظه گلیب رقیه اونو بئله دیندیریب. دانیشدی، آتام یزید ایمپراتوردو، ننه‌م ملکه ایمپراتوردو، جدیم فلاندی، فلان، یزیدین قیزی. اؤزوندن تعریف ائله‌دی، ائله‌دی، خانیم رقیه دایانا بیلمه‌دی. ای دخت هندوار محنیم، چیخ خرابه‌دن. اولموش بو یئر منیم وطنیم، چیخ خرابه‌دن. فخر ائتمه دور و برده غلام و کنیزیوه، چوخدور منه باخیب گولنیم، چیخ خرابه‌دن. سن گئت یزیده ناز ائله، نازین چکر سنین. سولموش منیم گولوم، چمنیم، چیخ خرابه‌دن. اؤز عشقیمین خرابه‌ده من پایبندی‌یم. اؤز عشقیمین خرابه‌ده من پایبندی‌یم. یاپراق کیمین اسور بدنیم، چیخ خرابه‌دن. رخت حریری نئیله‌ییرم راه عشقیده، بسدیر بو قاره پیرهنیم، چیخ خرابه‌دن. شام اهلی دیل یاراسی ووروب یاره‌دیر دیلیم. اؤلم گر اولماسا کفنیم، چیخ خرابه‌دن. گئت کاخ ظلمه، کاخ رقیه خرابه‌دیر. واردیر بو کاخا چوخ گلنیم، چیخ خرابه‌دن. سیل یئر یوزونده شهامت مدالی‌دیر. الان گلر او سیل زنیم، چیخ خرابه‌دن. التماس دعا، گؤسترمه پادشاه قیزینا اؤز جلالیوی. غمگین اولوبدو غم چکنیم، چیخ خرابه‌دن. عمه‌م، عمه‌م سپاه کوی وفا قهرمانی‌دیر. ناراحت اولدو شیر زنیم، چیخ خرابه‌دن. محبوب عالمم، منی عمه‌م چوخ ایسته‌ییر. نازیم چکر همیشه منیم، چیخ خرابه‌دن. غمگین اولوب یزید قیزی، شادلیق ائتمه‌دی. ویرانه‌ده دایاندی، چیخیب کاخا گئتمه‌دی. او خدمه‌لری، خادملری دئییب باخیریق. خانیم رقیه دانیشا-دانیشا بیردن گؤردوک یزیدین قیزی ییخیلدی، بونون آیاقلارینی قوجاقلادی، خانیم رقیه‌نین آیاقلارینی اؤپور و متن دانیشماغی بودور. عرض ائیله‌دی: اولوب اوره‌ییم یاره، گئتمرم. هر دردین اولسا، من ائدرم چاره، گئتمرم. قوربان اولوم او گول یوزه، شیرین زبانینا. گللم سن ایله دائمی گفتاره. من اؤلوم، دیز اوسته اوتورون ایکی-اوچ دقیقه. خواهش ائدیرم.